يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب بلغه الوسيلة يا رب خصه بالفضيلة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب وارض عن الصحابة يا رب وارض عن السنانة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب وارض عن المشايخ يا رب فارحم والدينا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب وارحمنا جميعا يا رب وارحم كل مسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب واغفر لكل مسلم يا رب لا تنقطع رجانا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب يا سميع دعانا يا رب بلغنا نزورا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب تنشانا بنوري يا رب يبانك وامانا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب واسكتنا جنانك يا رب أجرنا من عذابك يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب وارزقنا الشهادة يا رب زدنا بالسعادة يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب واصلح كل مسلم يا رب وفي كل معين يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رب نقم من المشفع يا رب صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا رسول الله سلام عليك يا ربي
الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه الحمد لله القوي الغالب الذي الغالب البارد الوارث الغني السالم عالم البين والبين والزائل والزايم يسبح العامل والمائل والظالم والغارب والوحد والمالك والصامد والجامد والدائم يضرب بعدله الساكن ويسكن ببدله الضارب لا إله إلا الله ونظر بديعك به والعجائب بترتيب هذه القوالب خلقه خوات وعدل وعروض ولم عجل والشعر من أجل معترف متراكب مما يغدابك يخرج من بين الصلب والترائب لا إله إلا الله كريم بسط لحميه وسام كرمه والمواهب ينظر في كل ليلة إلى السماء الدنيا وينادي هل من مستغفر هل من غائب غائبون إلا الله هل من طالب حاجة أضعن له المطالب ولو رأيته كنت بكيما على الأقلام وقد جئتوا بالدموع السواكب والقوم بين الآدم والنائب وخائف لنفسه يعاتب وعابد من الذنوب إليه هارب فلا يسألون بالاستغفار حتى يقوم كف النهار العيون المياهب ويعود وقد فاز بالمطلوب وأدركوا لمن المحبوب ولم يعد أحد من القوم وهو خائب لا إله إلا الله فسبحانه وتعالى من ملك أوجد نور النبي محمد صلى الله عليه وسلم من نوره قبل أن يخلق آدم من الدين اللازم وعرض فقره على الأشياء وقال هذا سيد الأنبياء وأجل الأسمياء وأكرم الحبايب اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله إذا هو آدم وآدم به أنيله على المراتب إذا هو نوح قال نوح به ينجو من الغرق ويهلك من هلكه من الأهل والأقارب إذا هو إبراهيم قال إبراهيم به تقوم وجهه على عباد الأصنام والكواكب إذا هو موسى قال موسى أخوه ولكن هذا حبيب وموسى كريم ومخاطب إذا هو عيسى قال عيسى يبشر به وهو بين يديه نبوته كالهادي إذا هو فمن هذا الحبيب الكريم الذي ألبسته خلق الوقار وتوجهه باتجاه محبته والافتخار ونشد على رأسه العصائر قال هو الذي استخرجته من لعيب ظالم يموت أخوه وأمه ويقول جده ثم عمه الشقيق أبو طالب
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله يبعث من قيامة بين يدي القيامة في داره علامات تدل الغمامات تضيع السحايب مجري الجبين ليل يدوائب في الأنبيب يلممن الحاجب سمعه يسمع زبير القلم بصره إلى سبع دباك تاكب قدمه قبلهما البعير فزال ما اشتكاه من المحن والنوايب آمن به الضب وسلمت إليه الأنجار وغضبت الأنجار وحن إليه الجد وحنين حزين نادب يداه تدر بركتهما في المطاعم والمشارب قلبه لا يقول ولا ينام ولكن للخدمة على الدوام مراقب إن أوذي يعفو ولا يعاقب وإن خصم يصمت ولا يجاوب أرفعه إلى أشرف المراتب بركبة لا تنبغي قبله ولا بعده لراكب في مركز من الملائكة يفوق على سائر المواكب فإذا ارتقى على الكونين وانقص عن العالمين ووصل إلى قاب قوسين كنت له على النعيم والمخاطب اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله ثم رده من العرش قبل أن يبلغ الفرج وقد نال جميع المآرب وإذا ضربت ضربة طيبة منه بأشرف قالت سعد إليه أرواح المكبين على الأكدام والنجاة اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلاة الله ما لحت كواكب على من غير من رضي النجاة
صلى الله عليه وسلم بأشرف المناسب والمراتب صلى الله عليه وعلى ما منع من المواقف وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له رب المشارق والمغارب صلى الله عليه سيدنا محمد عبده ورسوله المبعوث إلى سائر العاجم والعارف صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أولي المآجر والمناجر صلى الله عليه متلازمين يأتي قائلهما يوم القيامة غير خائف اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله بسم الله الرحمن الرحيم أول ما نستفرغ في رجعة بين ورداء عن نبي كان مكتوب عنا ونسبه كريما وصراطه والسكينة صلى الله قال عليه لعبده من لم يزل سميعا عليما صلى الله عليه وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. الحديث الأول عن بحر المدة في كل سنة وآتك وحد علماء الناس سيدنا عبد الله بن سيدنا العباس رضي الله عنه رسول الله صلى الله عليه وسلم له قال إن قريشا كانت نورا بين يدي الله عز وجل قبل أن يخلق آدم ب1000 عام سبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه فلما خلق الله آدم وجاء ذلك النور في طينته قال صلى الله عليه وسلم رفعه الله عز وجل له بفضل آدم وحملني في سفينة في سلب نوح وجعلني في سلب الخالد إبراهيم حين كذب به في النار ولم نزل له عز وجل ينقلني من الأسرة الطائرة فحمشكية الفاخرة حتى خرجني الله بين يدي وهما لم يلتقيا على سفاه قط اللهم صل وسلم اللهم صل وسلم وبارك عليه وعلى اله. الحديث الثاني عن عظيم بن يسار كان الاحباب والعلى من ابي ثمره الى شبرا واحدا كان يسلم ويدخله الصندوق فلما بات بفتحته اذا به نبي يخرج اخر الزمان مولده بمكه ويولد بالمدينه وسلطانه بالشام يكون الشهر ويتزر على وسطه يكون خير الانبياء وفضل خير الامم يكبرون الله تعالى لكل شرف يسبون بصلاتك صفوفهم في الجدار قلوبهم مصاحبهم يحمدون الله تعالى بشرة ورخاء قلوب يدخلون الجنة بغير حساب وذريتون بذنوب والخطايا فيغفر لهم وذريتون بذنوب والخطايا عظام فيقول الله تعالى للملائكة اذهبوا فزنوهم فيقولون يا ربنا وجدناهم فاتركوا على انفسهم ووجدنا اعمالهم من الذنوب كامثال الجبال غير انهم يشهدون ان لا اله الا الله وان محمدا رسول الله صلى الله عليه وسلم اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا رسول الله صلى الله عليه وسلم فيقول الحق عزتي وجلالي لا يعد من خلصني بالشهادة كما كذب بي أدخلوهم الجنة برحمتي يا عز جويل العقول وخلص تيسير سر الوجود ما جحك كاسرا ولو جاء ببلد المجهود وصرت معاجنا حسر ما حويت التخص للكرم والجود الكون إشارة وأنت المقصود يا أشرف من نال المقام المحمود وجاءت رسل من قبلك لكنهم بالرفعة والعلا لك الشهود اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا بدر الدين يا بدر الدين من هذا كل كمالي يا بدر الدين يا بدر الدين من هذا كل كمالي بدر
وسلم وبارك عليه وعلى آله. أحضروا قلوبكم يا معشر ذوي الألباب حتى أجمع لكم عرائس مع أجل الأحباب المخصوص بأشرف الألقاب الراقي إلى حضرة الملك الوهاب حتى نظر إلى جماله بلا ستر ولا حجاب. فلما أنا وقت ظهور شمس الرسالة في سماء الجلالة خرج فيه مرسوم الجليل لنجيب المملكة جبريل. يا جبريل نادي بسائر المخلوقات من أهل الأرض والسماوات بالتهاني والبشارات، فإن النور المسؤول والسر المكنون الذي وجدته قبل وجود الأشياء وإبداء العبد والسماء انقلوا لي في هذه الليلة إلى بطن أمه مسرورا أملأ به الكون نورا وأكفله يتيما وأطهره وأهل بيته تطهيرا. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. فاهتز العرش طربا واستبشارا وازداد الكرسي هيبة ووقارا وامتلأت السماوات أنوارا وضجت الملائكة تهليلا وتمجيدا واستغفارا. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. ولم تزل ترى عنوان من فخره وفضله إلى نهاية تمام حمله. فلما اشتد بها الطلب بإذن رب الخلق وضعت الحبيب صلى الله عليه وسلم ساجدا شاكرا حامدا كأنه البدر في تمامه. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب
Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Ja'alana Allahu wa iyyakum mimman yastawjibu syafa'atahu wa yarju rahmatahu wa rahmatahu. Allahumma bi hurmati hadha an-nabiyil karim wa alihi wa sahbihi sajidin ala manhajil qayyim ij'alna min khiyari ummatihi wasturna bi dhaili hurmati wa shurna ghadan fi zumrati wastamir alsinatana fi madhihi wa nusratihi wa hina mutamassikina bi sunnatihi wa ومن تعرف به وجماعته. اللهم ادخلنا معه الجنة فإنه أول من يدخلها وأنزلنا معه في قصورها فإنه أول من ينزلها وارحمنا يوم يشفع للخلائق فترحمها. اللهم ارزقنا زيارته في كل سنة ولا تجعل عنا غافلين عنك ولا عنه مدرسنا. اللهم لا تجعل في مجلسنا هذا أحدا إلا غسلت بماء التوبة ذنوبا وسترت برداء المغفرة عيوبا. اللهم إنه كان معنا في السنة الماضية إخوان منعهم القضاء عن الوصول إلى مثلها فلا تحرمهم من ثواب هذه الساعة وفضلها. اللهم ارحمنا إذا سرنا من أصحاب القبور ووفقنا لعمل صالح يبقى ثناه على ممر الدهور. اللهم اجعلنا لآلائك ذاكرين ولنعمائك شاكرين وليوم لقائك من الذاكرين وحين بطاعتك مشكورين. وإذا توفيتنا فتوفنا غير مفتونين ولا مخذولين واختم لنا منك بالخير أجمعين. اللهم اكفنا شر الظالمين. اللهم اكفنا شر الظالمين. اللهم اكفنا شر الظالمين واجعلنا من فتنة هذه الدنيا سالمين. اللهم اجعل هذا الرسول الكريم لنا شفيعا وارزقنا به يوم القيامة مقاما رفيعا. اللهم اسقنا من حوض نبيك محمد صلى الله عليه وسلم شربة هنيئة لا نسمع بعدها أبدا واحشرنا تحت لوائه غدا. اللهم اغفر لنا به ولآبائنا ولأمهاتنا ومشايخنا ولمعلمنا وذوي الحقوق علينا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات وغافر الذنوب والخطيئات يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط Siapa lagi yang baca? Ada lagi yang baca? Mahat. Bismillahirrahmanirrahim. القبول تمام كل سورة سليشان ظهرا باطنا وإلى حضرة النبي الفاتحة. بسم الله الرحمن
Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin arrahmanirrahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Bismillahirrahmanirrahim. Wa bi sanadil sahih al-muttasil ila Imam al-muhadditsin Abi Abdullah Muhammad bin Ismail al-Bukhari rahimahullah wa nafa'ana bihi wa bi 'ulumihi wa bi 'ulumi sayyidis salihin ila yaumiddin. Amin. Qala babu qaulillahi ta'ala faqra'u ma tayassara minal Qur'an. Wa bi qala hadatsana Yahya bin Bukayr qala hadatsana Laits an Uqail an al-Mushahib qala hadatsana Urwa an Miswar ibn Makhramah wa Abdurrahman ibn Abdul Qari حدثاه أنهما سمع عمر بن الخطاب يقول سمعت هشام بن حكيم يقرأ سورة الفرقان في حياة رسول الله صلى الله عليه وآله وسلم فاستمعت إلى قراءته فإذا هو يقرأ على حروف كثيرة لم يقرنيها رسول الله صلى الله عليه وآله وسلم فقدت أصوره في الصلاة فتصبرت حتى سلم فلببته بردائه فقلت من أقرأك هذا يا من أقرأك هذه السورة التي سمعتك تقرأ قال أقرأنيها رسول الله صلى الله عليه وآله وسلم فقلت كذبت أقرأنيها على غير ما قرأت فانطلقت به أقول إلى رسول الله صلى الله عليه وآله وسلم فقلت إني سمعت هذا يقرأ سورة القرآن سورة الفرقان على حروف لم تقرئنيها فقال أرسله اقرأ يا هشام فقرأ القراءة التي سمعته فقال رسول الله صلى الله عليه وآله وسلم كذلك أنزلت ثم قال رسول الله صلى الله عليه وآله وسلم اقرأ يا عمر فقرأت التي أقرأني فقال كذلك أنزلت إن هذا القرآن أنزل على 7 أحرف فاقرأوا ما تيسر منه. باب قول الله تعالى ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. وقال النبي صلى الله عليه وآله وسلم كل ميسر لما خلق له يقال ميسر مهيأ. وقال مجاهد يسرنا القرآن بلسانك هونا قراءته عليك. وقال ما ترني الوراق ولقد يسرنا القرآن لذكر فهل من مدكر. قال هل من طالب علم فيعانى عليه. ومن قال حدثنا أبو معمر قال حدثنا عبد الوريد قال يزيد حدثني مطرف بن عبد الله عن عمران قال قلت يا رسول الله فيما يعمل العاملون قال كل ميسر لما خلق له. وبه قال حدثني محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة عن منصور والأعمش سمع سعد بن عبيدة نبي عبد الرحمن عن علي رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه كان في جنازة فأخذ عودا فجعل ينكت في الأرض فقال ما منكم من أحد إلا كتب مقعده من النار أو من الجنة. قالوا ألا نتكل قال اعملوا فكل ميسر فأما من أعطى واتقى. باب قول الله تعالى بل هو قرآن مجيد في لوح محفوظ والطور وكتاب مسطور. قال قتادة مكتوب يسطرون يخطون في أم الكتاب جملة الكتاب وأصله ما يلفظ ما يتكلم من شيء إلا كتب عليه. وقال ابن عباس يكتب الخير والشر يحرفون يزيلون وليس أحد يزيل لفظ كتاب من كتب الله عز وجل ولكنهم يحرفون يتأولون على غير تأويله. دراستهم تلاوتهم واعية حافظة وتحيها تحفظها. وأوحي إلي هذا القرآن لأنذركم به يعني أهل مكة ومن بلغ هذا القرآن فهو له نذير. وبه حدثنا وقال لي خليفة بن خياط حدثنا معتمر سمعت أبي حدثنا عن أبي رافع عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال لما قضى الله الخلق كتب كتابا عنده غلبت أو قال سبقت رحمتي غضبي فهو عنده فوق العرش. وبلا حدثني محمد بن أبي غالب حدثنا محمد بن إسماعيل حدثنا معتمر سمعت أبي يقول حدثنا قتادة أن أبا رافع حدثه أنه سمع أبا هريرة رضي الله عنه يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن الله كتب كتابا قبل أن يخلق الخلق إن رحمتي سبقت غضبي فهو مكتوب عنده فوق العرش.
باب قول الله تعالى والله خلقكم وما تعملون إن كل شيء خلقناه بقدر. ويقال للمصورين أحيوا ما خلقتم إن ربكم الله الذي خلق السماوات والأرض بستة أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. قال ابن عيينة بين الله الخلق من الأمر لقوله تعالى ألا له الخلق والأمر. وسمى النبي صلى الله عليه وسلم الإيمان عملا. قال أبو ذر وأبو هريرة سئل النبي صلى الله عليه وسلم أي الأعمال أفضل؟ قال إيمان بالله وجهاد في سبيله. وقال جزاء بما كانوا يعملون. وقال وفد عبد القيس للنبي صلى الله عليه وسلم مرنا بجمل من الأمر إن عملنا بها دخلنا الجنة فأمرهم بالإيمان وشهادة وإقام الصلاة وإيتاء الزكاة فجعل ذلك كله عملا. حدثنا عبد الله بن عبد الوهاب حدثنا أيوب عن أبي كلابة والقاسم التميمي عن الدامي قال كان بين هذا الحي من جرم وبين الأشعريين ود وإخاء فكنا عند أبي موسى الأشعري فقرب إليه طعام فيه لحم دجاج وعنده رجل من بين تيم الله كأنه من الموالي فدعاه إليه وقال إني رأيته يأكل شيئا فقدرته فحلفت لا أكله فقال هلما فلا أحدثك عن ذاك إني أتيت النبي صلى الله عليه وسلم في تنفر من الأشعريين نستحمله قال والله لا أحملكم وما عندي ما أحملكم. فأتي النبي صلى الله عليه وسلم بنهب إبل فسأل عنا فقال أين النفر الأشعريون فأمر لنا بخمس داود غر الذرى ثم انطلقنا قلنا ما صنعنا حلف رسول الله صلى الله عليه وسلم ألا يحملنا وما عنده ما يحملنا ثم حملنا فكفانا رسول الله صلى الله عليه وسلم يمينه والله لا نفلح أبدا. فرجعنا إليه فقلنا له فقال لست أنا أحملكم ولكن الله حملكم وإني والله لا أحلف على يمين فأرى غيرها خيرا منها إلا أتيت الذي هو خير منه وتحللتها. حدثنا عمرو بن علي حدثنا أبو عاصم حدثنا مرة بن خالد حدثنا أبو حمزة الضبائي قلت لابن عباس فقال غنم وابن عبد القيس على رسول الله صلى الله عليه وسلم فقالوا إن بيننا وبينك المشركين من مضار وإنا لنصل إليك إلا في أشهر حرم فمرنا بجمل من الأمر إن عملنا به دخلنا الجنة وندعو إليها من وراءنا. قال آمركم بأربع وأنهاكم عن أربع. آمركم بالإيمان بالله وهل تدرون ما الإيمان بالله؟ شهادة أن لا إله إلا الله وإقام الصلاة وإيتاء الزكاة وتعطوا من المغنم الخمس. وأنهاكم عن أربع لا تشربوا في الدباء والنبير والظروف المزفتة والحنتمة. حسبك رأيك. بسم الله الرحمن الرحيم. وقال عنكم وهبي لك حدثنا قتيبة بن سعيد حدثنا الليث عن نافع بن عباس بن محمد عن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم قال إن أصحاب هذه الصور يعذبون يوم القيامة ويقال لهم أحيوا ما خلقتم. وفي لك حدثنا ابن نعمان حدثنا حماد بن زيد عن ايوب النافع عن ابن عمر رضي الله عنهما قال النبي صلى الله عليه وسلم ان اصحاب هذه الصور يعذبون يوم القيامه يقال لهم احيوا ما خلقتم. وفي لك حدثنا محمد بن العلاء حدثنا ابن الزبير عن عمر عن ابي زر عن سمع ابو هريره رضي الله عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول قال الله عز وجل فمن أظلم ممن ذهب يخلق كخلقي فليخلقوا ذرة أو ليخلقوا حبة وشعيرا. باب قراءة الفاجر والمنافق وأصواتهم وتلاوتهم لا تجاوز حناجرهم
وفي ليلة حدثنا هدفة بن خالد حدثنا همام حدثنا قتادة حدثنا أنس عن أبي موسى رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال مثل المؤمن الذي يقرأ القرآن كالأكرجة طعمها طيب وريحها طيب ومثل الذي لا يقرأ كالتمرة طعمها طيب ولا ريح لها ومثل الفاجر الذي يقرأ القرآن كمثل الريحانة ريحها طيب وطعمها مر ومثل الفاجر الذي لا يقرأ القرآن كمثل الحنظلة طعمها مر ولا ريح لها. Bismillahirrahmanirrahim. Radhiyallahu anhum. Wa ilaika al-hadatsana Ali bin hadatsana Hisham qala akhbarana Ma'mar an-Zuhri وحدثنا أحمد بن صالح قال حدثنا عنبسة قال حدثنا يونس بن شهاب قال أخبرني يحيى بن عروة بن الزبير أنه سمع عروة بن الزبير قالت عائشة رضي الله عنها سألنا النبي صلى الله عليه وسلم عن الكهان فقال إنهم ليسوا بشيء وقالوا يا رسول الله فإنهم يحدثون بشيء يقول حقان قال فقال النبي صلى الله عليه وسلم تلك الكلمة من الحق يخطفها الجني فيقرئها من دون وليه كقرقر الدجاج فيخلطون فيه أكثر من 100 كذبة. Bismillahirrahmanirrahim. Jalan hadatsana Abu Muhammad hadatsana Mahdi bin Maimun sami'tu Muhammad bin Sirin wa hadithu an Ahmad bin Sirin an Abi Sa'id al-Khudri radhiyallahu anhu Nabi sallallahu alaihi wasallam qala yaquluna sunnati ibada musyrik wa yaqra'una al-Qur'ana wa yajawizu tarati yamrukuna min ad-din kama yamruku as-sahmu min ar-raqiyah thumma la ya'uduna fihi hatta ya'uduna as-sahmu ila masih mau. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى ونضع الموازين القسط ليوم القيامة وأنا أعمال بني آدم وقولهم يوزان وقال مجاهد القسطاس العدل بالرمية ويقال القسط مصدر المقسط وهو العادل وأما القاسط فهو الجائر. وبه قال حدثني أحمد بن إشكاب قال حدثنا محمد بن فضيل عن معارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله عنه قال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله. باب قول الله تعالى ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن وقال مجاهد القسطاس والعدل بالرمية ويقال القسط مصدر المقسط وهو العادل وأما القاسط فهو الجائر. وفي ذلك قال حدثني أحمد بن إشكاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله عنه أنه قال النبي صلى الله عليه وآله وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله. باب قول الله تعالى ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن وقال مجاهد القسط والعدل بالرمية ويقال القسط مصدر المقسط وهو العادل وما القاسط فهو الجائر. وأبي لك حدثني أحمد بن إشكاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله عنه قال النبي صلى الله عليه وآله وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان
خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 سبحان الله وبحمده سبحان الله. بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد الناطق بالحق والداعي للرشد والهادي الى الصواب حجته البالغه وبرهانه القوي ودعوته العامه اللهم كما شرفتنا بسماع حديثه القويم فاهدنا صراطه المستقيم اللهم إنا قرأناه وسمعناه مقرين بالعجل عن الإحاطة بمعناه اللهم فكما أكرمتنا بسماع ألفاظه فاجعلنا من حملته وحفاظه اللهم قرب إلى أفهامنا بعيد معانيه ووفقنا للعمل بما اقتضى ما ورد من الأحكام فيه وامتثال أوامره واجتناب نواهيه اللهم إنا بك وبما جاء به هذا النبي مؤمنون وبما أخبرتنا به من الوعد والوعيد مصدقون فثبت اللهم بحرمته ذلك الإيمان والتصديق في قلوبنا واغفر ببركته جميع ذنوبنا. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا ينكشف به من الحمد السر المعمى ويقف به الحمد من الاسم ويقف به الحامد من الاسم على المسمى حمدا يستغرق جزئيات الحمد وكلياته عدد أفراد الوجود وذراته. اللهم صل وسلم على سيدنا محمد داعي الحق بالحق في كل مقيد ومطلق بجامع الكمالات الإنسانية وتور التجليات الإحسانية ومظهر رحمة الله في الوجود الخلقي حامل لواء التبليغ باللسان الصدق في المجال الحقي ومجل شهود الامتنان في المقام العياني المعارب باللسان الفرقاني عن حقيقة معنى المثاني من دعا إلى الله على البصيرة النافذة فكانت به القلوب في مجال الاستبصار لا إذا وعن جواهر الحق بلسان الجمع آخذا ومن شر عوائق الوقوف عن النفوذ في الإقبال عائذا. اللهم صل وسلم عليه وعلى آله وصحبه صلاة مستمرة أبدا لا تبقي في مراتب الأعداد عددا. اللهم إن قلوب محبي حبيبك ونبيك محمد صلى الله عليه وآله وسلم متعشقة إلى شهود ذلك الجمال باسطة أقف الضراعة والابتهال سائلة منك أن تجدد لنا لها في كل نفس وطرفة ولمحة وصلة تامة بذلك الجناب خلعة وخلعة لا تخلق من حب أشرف الأحباب وقد شرفتنا يا رب بالإيمان به وبمجابه محض منة ساقتها إلينا أقدارك المنتشرة في الوجود ويسرتها لنا عنايتك الخاصة الواصلة من حضرة الجود. وكما أكرمتنا بهذا الفضل العظيم فثبتنا عليه وكما أنعمت علينا بهذا المدد الجسيم فأحينا متمسكين به صادقين في التوجه إليه. وقد سمعنا حديثه الصحيحة وأقواله المليحة
وفهمنا منها ما فهمنا وعلمنا منها ما علمنا، وكلها تهدونا للوفاء بحقك والصدق في معاملاتك، وقلوبنا ونواسينا بيدك، ولا سبيل إلى التحقق بها إلا بتوفيقك. ونسألك اللهم بحقه عليك أن توفر حظنا من التوفيق، وأن تسلك بنا في فهمها والعمل بها أقوم طريق توصلنا إلى أعلى رفيق مع خير فريق. وقد حضرنا مجالس إملائها وتلاوتها وفاء بحق ذلك الحبيب المحبوب، وامتلاء بسمع ذلك الكلام الذي تنبسط بسمعه الأرواح والقلوب، وليس معنا استعداد ولا قابلية في العمل بما تدعون إليه تلك الأحاديث المروية. وقد حال بيننا وبين فهم معناها والعمل بمقتضاها كسب الذنوب والسيئات وانقطاعنا بالشهوات والفانيات. وإن يا مولانا نازلون ببابك مستشفعون بأجل أحبابك، سائلون منك أن تصرف عنا كل ما يعوقنا عنك وعن فهم كتابك وإجابة داعي خطابك في كتابك، متوسلون إليك بأجل الوسائل لديك وأجرب المحبوبين لك أن تفتح لنا بابا في الفهم عنك يوصلون إلى معالم القرب منك ومشاهدي الأخذ عنك في حركاتنا وسكناتنا وعملنا ونياتنا، وأشهدنا سر العمل لما دعوتنا إليه وإخلاص القصد فيما ندبتنا إليه. اللهم أعد بركة هذا الجمع المشهود على جميع أهل الوجود بما تقر به عين الوالد والمولود. اللهم أعد بركة هذا الجمع المشهود على جميع أهل الوجود بما تقر به عين الوالد والمولود. اللهم أعد بركة هذا الجمع المشهود على جميع أهل الوجود بما تقر به عين الوالد والمولود. وافتح عيون بصيرنا فتشرق به أنوار سريرنا، واجمع قلوب أهل الإيمان على حفظ حقه والثبات عليه والاستمساك منه بالعروة الوثقى والأرواح التي ليس لها انفصام، والكفوف من ثمرته على ما يجيب لنا الخلود في دار السلام. اللهم اجعل من المحبين مجيبين لداعيك الباذلين وسعهم وطاقتهم فيما يرضيك، وابسط فينا وفي أولادنا وأهلنا وفي قدرنا وجميع أقدار المسلمين نور العلم النافع بسر تتشرف به المسامع من كل سامع وتظهر بركته في جميع المجامع. تكرم علينا يا كريم وتعطف علينا يا رحيم، واهدنا بالفهم عنك والخدمة لك الصراط المستقيم. وما تحركنا فيه من نية وعمل فتقبله، وما ارتكبناه من خطأ وزلل فاغفره، وم الخطايا واجزل العطايا واصرف عنا جميع البلايا. وما تفضلت به على الصادقين في حبك والراغبين في قربك فتفضل به علينا. اللهم ما جمعتنا به أقدارك في هذا المجلس من إخواننا المؤمنين، فابسط علينا وعليهم فيه بساط المغفرة للمذنبين والقبول للعاملين والإحسان للموسين والنجاة للغارقين واليقظة للغافلين والتوبة للعاصين. واصرفنا من هذا المجلس أجمعين بنيل ما أملناه وفوق ما أملناه وتحقيق ما رجونا وغفر ما جنينا والمسامحة فيما اكتسبنا. وكما وفقتنا لسماع كلام حبيبك محمد صلى الله عليه وآله وسلم، فأكرمنا برؤية وجهه الشريف وهو راض عنا باليقظة والمنام في الدنيا وفي البرزخ وفي الآخرة في الفردوس الأعلى مع إخوانهم من النبيين والمرسلين وصالحي عباد الله أجمعين. اللهم تقبل هذه الدعوات وعجل بالإجابات، ووفقنا للعمل بالباقيات الصالحات، واختم لنا بالخاتمة الحسنة عند الممات، وخذ بيد سلطاننا سلطان الإسلام وانصره على من عاداه من الكفرة اليام، وشد شمل أعداء عادي واصرف عنه ومن يؤذيه ومن يؤذيه يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بسر الفاتحة. آمين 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 آمين. أختم.
اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما واستغفرك من بعد تفرقا معصوما وتفرقا بعد تفرقا معصوما Allah Rabbi falfa'na bi-barakati mahdina al-aslam bi-rahmati ma'amitan bi-darajati ma'muhammadin nabidani ya arhamar rahimin ya arhamar rahimin ya arhamar rahimin farrij ala muslimin ya arhamar rahimin ya arhamar rahimin ya arhamar rahimin farrij ala muslimin ya arhamar rahimin ya arhamar rahimin ya arhamar rahimin farrij ala muslimin wa sallallahu ala sayyidina Muhammadin nabiyyi wa ala alihi wa sallam alhamdulillahi rabbil alamin. Sekali lagi sama. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah alladzi hadana li hadza wa ma kunna linahtadiya laula an hadana Allah. Allahumma shalli wa sallim wa barik wa karim ala sayyidina Muhammad wa alihi wa sahbihi wa ala amma ba'd. Alhamdulillah. Hadirin yang dimuliakan oleh Allah Subhanahu wa taala, khususnya para habaib kita Habib Muhsin, Sahibul Bait, Hasanuddin, akhina al-Ustaz Jailani dan yang lain-lain yang mudah-mudahan diberikan keberkahan oleh Allah Subhanahu wa taala. Siang hari yang mulia ini kita sama-sama berkumpul menghatamkan pembacaan kitab Sahihul Bukhari. Berapa hari kita baca ini? Dari awal Rajab. Hampir setengah bulan pembacaan Sahihul Bukhari dibaca. Kenapa sih yang kita baca Sahihul Bukhari? Ya, kenapa di bulan Rajab? Bulan Rajab bulan yang agung, bulan yang mulia di sisi Allah, bulan pengampunan Allah. Adapun kalau Sahih Bukhari, ya kita baca hadis-hadis Nabi semuanya itu bawa berkah. Selain isinya mengandung bimbingan, tuntunan yang mengajak kita untuk menghamba kepada Allah, juga dalam pembacaan hadisnya itu ditulis pahala oleh Allah Subhanahu wa taala, dan juga dengan pembacaan hadis ini kita mengetuk pintu langitnya Allah Subhanahu wa taala. Kenapa dengan kitab Sahih Bukhari? Pertama, karena kitab ini disusun oleh seorang ulama besar, Imamul Muhaddithin Abi Abdullah Muhammad bin Ismail al-Bukhari, seorang yang diakui oleh semua umat Islam kesalihannya, ketagwaannya, keilmuannya. Dari sejak usia kanak-kanak tenggelam di dalam lautan cinta kepada Nabi besar Muhammad SAW. Terus dari semua kitab-kitab hadis, kenapa yang dipilih Sahih Bukhari? Sebab ulama mengatakan fa innahu ashahul kutub ba'da kitabillah. Ini adalah kitab yang paling sahih yang pernah ditulis, yang dapat dipertanggungjawabkan, yang paling sahih setelah Al-Quran yang diturunkan oleh Allah kepada Nabi Muhammad SAW. Dengan kitab Sahih Bukhari kita mengetuk pintu langit, membuka pintu langit agar doa-doa kita diijabah oleh Allah Subhanahu wa taala. Kok begitu? Iya, sebab ketika kita baca hadisnya Nabi itu disebutkan para periwayatnya. Kenapa dinamakan sahih, hadis sahih itu? Sebab setiap mata rantai, setiap periwayat yang meriwayatkan itu, mereka adalah orang-orang yang mencapai puncak di dalam ketakwaan. Sebab nggak bakal mungkin masuk di dalam kategori suatu hadis sebagai hadisun sahih, melainkan ketika para periwayat yang meriwayatkan itu memenuhi syarat. Dan di antara syarat daripada periwayat yang harus dipenuhi itu adalah ketakwaan, puncak ketakwaan kepada Allah, yaitu salah satunya al-adalah. Al-adalah itu bahwasanya orangnya itu tidak melakukan dosa besar sama sekali, dan juga tidak melakukan dosa kecil sama sekali. Kalaupun terjerumus dalam dosa kecil, hanya sedikit dan segera bertaubat kepada Allah. Akhlaknya mulia, hidupnya penuh dengan ketaatan. Yang semacam ini enggak lain adalah para aulia Allah Subhanahu wa taala, yang diridhai oleh Allah Subhanahu wa taala. Nah, ini kitab Sahih Bukhari isinya semua hadis yang sahih diriwayatkan oleh para periwayat yang semacam ini. Nama-nama mereka ketika disebut itu mengguncangkan langitnya Allah Subhanahu wa taala. Ketika Sayyidina Sa'ad bin Mu'adz tatkala beliau wafat, itu Nabi SAW mengatakan ihtazza arsyur rahman bimauti Sa'ad bin Mu'adz, bahwasanya arasnya Allah berguncang tatkala wafatnya Sa'ad bin Mu'adz. Para muhadithin juga menyebutkan bahwasanya ketika disebut nama seorang Imran bin Husain, Imran bin Husain ini salah seorang sahabat Nabi SAW. Ketika disebut nama Imran bin Husain, hendaknya kita mengangkat kedua tangan kita dan berdoa kepada Allah Subhanahu wa taala, sebab saat itu pintu langit dibuka dan doa diijabah oleh Allah Subhanahu wa taala. Nah, nama-nama semacam ini disebut Imran bin Husain, Sa'ad bin Mu'adz, pembesar-pembesar para sahabat yang lainnya, Sayyidina Abu Bakar, wa Umar, wa Uthman, wa Ali, wa Abdurrahman bin Auf, wa Sa'ad bin Abi Waqqas, dan lain-lainnya. Pembesar-pembesar sahabat diulang-ulang nama mereka. Sayyidina Sufyan bin Uyainah, beliau mengatakan di dalam ucapannya, "Inda dzikris salihin tanzilur rahmah."
ketika kita menyebut orang soleh turun rahmat dari Allah Subhanahu wa taala. Ini nama-nama mereka kalau kita sebut langsung rahmat turun dari Allah. Maka katanya Habib Ahmad bin Umar bin Samaid, maka kiranya bagaimana kiranya kalau yang kita sebut juga pemimpin kaum salihin, yaitu baginda yang agung Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam, sempurna udah. Maka itu orang-orang dahulu, orang-orang terdahulu dari para ulama kita kaum salihin, mereka itu kalau terjadi sesuatu menimpa umat Islam, mereka membaca kitab Sahih Bukhari dengan niat agar Allah mengangkat bala, dan diangkat bala oleh Allah Subhanahu wa taala. Nah, kita sekarang saat-saat semacam ini, ketika keadaan terpuruk menimpa umat Islam, menimpa umat dari bala, bencana, gempa, gunung Merapi, banjir, terus penyakit, tipu daya orang dan lain sebagainya, macam-macam semuanya. Ini enggak ada yang bisa mengangkat bala dan musibah ini melainkan Allah Subhanahu wa taala. Dan kita memohon kepada Allah dengan berkat Sahih Bukhari yang kita baca, dengan berkat hadis-hadis Nabi Muhammad sallallahu alaihi wasallam, wa rijal al-Bukhari, orang-orang yang meriwayatkan ini, para aulia, para salihin, orang-orang yang bertakwa, agar Allah mengangkat ini bala, ini musibah yang menimpa kita. Insyaallah dengan berkat Sahih Bukhari diangkat bala oleh Allah Subhanahu wa taala. Pasang niat kita, harapan kita kepada Allah Subhanahu wa taala, insyaallah semuanya diijabah oleh Allah. Lebih dari yang kita harapkan insyaallah di majlis kita ini, majlis Syekh Abdul Qadir Al-Jailani, berkat Sayyidi Abdul Qadir Jailani, semua doa-doa insyaallah diijabah oleh Allah Subhanahu wa taala. Adapun sanad periwayatan daripada kitab Sahih Bukhari, pembacaan Sahih Bukhari ini di Nusantara, di antara yang awal yang mentaksiskannya adalah kakek kami di bulan suci Rajab ini, adalah kakek kami Al-Allamah Al-Arif Bilal Habib Ali bin Abdurrahman Al-Habsyi. Beliau ketika belajar di Hadramaut menimba ilmu dari banyak ulama, di antaranya Habib Ali Al-Habsyi, Al-Habib Ahmad bin Hasan, Al-Habib Idrus bin Umar Al-Habsyi, Al-Habib Hasan bin Ahmad, Al-Habib Muhammad bin Hadi As-Sagaf, dan banyak sekali di sana. Di antaranya itu majalis Al-Habib Ali Habsyi itu makmur dengan pembacaan Kutubus Sitt, di antaranya Kitabus Sahihain atau Sahih Al-Bukhari. Terus juga majlisnya Al-Habib Muhammad bin Hadi As-Sagaf juga demikian. Tradisi ini diambil dari ulama-ulama yang ada di Yaman, di Zabid, khususnya dari guru mereka, sebab sanad mereka bersambung kepada Musnidul Yaman, Muhaddits al-Yaman Al-Imam Abu Sulaiman Abdurrahman bin Sulaiman Al-Ahdal. Sanad bersambung. Beliau salah satu yang mentaksiskan pembacaan Sahih Bukhari di bulan suci Rajab, sebagaimana juga diambil dari ulama-ulama yang sebelumnya, di antaranya Imam Abdurrahman Ad-Daibai dan banyak lagi yang lainnya. Kemudian juga ini dibawa ke Hadramaut tradisi ini. Salah satu yang membawanya adalah Al-Habib Muhammad bin Hadi As-Sagaf, Al-Habib Muhammad bin Hadi bin Hasan As-Sagaf. Kemudian menyebar dari situ sampai Al-Habib Ali bin Abdurrahman Al-Habsyi membawa tradisi ini ke Nusantara. Beliau di Kuitang, dan sejak beliau pulang dari Hadramaut membaca kitab Sahih Bukhari di bulan suci Rajab, lebih daripada 80 tahun di masa hidup beliau, 100 tahun, sebab Habib Ali wafat di usia sekitar 100 tahun lebih, dan beliau pulang dari Hadramaut itu di usia 19 tahun lebih kurang, dan mulai membaca kitab Sahih Bukhari di majlisnya di Kuitang. Dilanjutkan oleh Jaddan Al-Habib Muhammad bin Ali bin Abdurrahman Al-Habsyi sampai saat ini, lebih kurang hampir 150 tahun pembacaan Sahih Bukhari di Kuitang dibacakan. Demikian juga di berbagai tempat, di antaranya di Pekalongan dan di Solo, ya, dan di banyak tempat lagi. Dan alhamdulillah dari sini lahir pembacaan Sahih Bukhari di berbagai tempat, di antaranya di sini ini pertama kali juga ya Jailani. Yang kedua kali, alhamdulillah, nikmat dari Allah Subhanahu wa taala. Ini insyaallah tanda kebaikan dari Allah bakal kita sekalian. Di antaranya juga Jaddana Al-Muhaddits Al-Habib Salim bin Ahmad bin Jindan, perhatian beliau kepada Sahih Bukhari tanpa diragukan lagi. Beliau katakan, saya meriwayatkan kitab Sahih Bukhari ini dari guru-guru saya yang sangat banyak sekali. Namun khusus dari jalur Sadah Bani Alawi, beliau katakan saya meriwayatkan dengan sanad yang sangat banyak, di antaranya dari Syekhna Al-Habib Ahmad bin Muhammad Ibn Al-Imam Abdullah bin Husain Balfaqi. Al-Habib Ahmad meriwayatkan dari ayahnya Al-Habib Muhammad Balfaqi. Beliau meriwayatkan dari ayahnya salah satu Abadilatus Sab'ah Al-Habib Abdullah bin Husain Balfaqi. Al-Habib Abdullah dari ayahnya Al-Habib Husain Balfaqi. Beliau dari khalnya Al-Habib Idrus bin Abdurrahman Balfaqi. Al-Habib Idrus dari ayahnya Al-Imam Allamatud Dunya Abdurrahman bin Abdullah Balfaqi. Ini salah satu jalur periwayatan. Sebagaimana Syekhna
Kami membaca kitab Sahih Bukhari ini di Kuitang di hadapan Syekhana Al-Habib Hadi bin Ahmad bin Hadi As-Sagaf. Beliau mendapatkan dari pamannya Al-Habib Muhammad bin Hadi As-Sagaf, dari guru-gurunya Al-Habib Ali bin Muhammad Al-Habsyi, Al-Habib Ahmad bin Hasan Al-Attas, dari Al-Habib Muhammad bin Salim As-Sari, dan mereka semuanya dari Al-Habib Aidrus bin Umar Al-Habsyi, dari Al-Habib Abdullah bin Husain Balfaqi. Sebagaimana juga Syekh Al-Habib Hadi mendapatkan ijazah dari guru beliau Al-Habib Ali bin Abdurrahman Al-Habsyi, Al-Habib Ali bin Abdurrahman, dari guru-gurunya yang tadi disebutkan. Beliau juga bersambung kepada Al-Habib Uthman bin Abdullah bin Yahya daripada Al-Habib Abdullah bin Husain Balfaqi. Semuanya bermuara kepada Al-Habib Abdullah bin Husain Balfaqi. Sebagaimana Al-Faqir juga membaca kitab Sahih Al-Bukhari di hadapan guru kami Al-Allama Al-Muhaddith As-Sayyid Muhammad bin Abduh bin Sulaiman Al-Ahdal. Beliau membaca di hadapan gurunya Al-Sayyid Alawi bin Abbas Al-Maliki wa Syekh Hasan bin Muhammad Mashad, dan keduanya daripada Al-Imam Abdul Hayy Al-Kattani wal Habib Alawi bin Tahir Al-Haddad, dan guru-gurunya yang lainnya. Dan keduanya mereka mendapatkan dari Al-Habib Muhammad bin Salim As-Sari, dari Muhammad bin Ibrahim bin Aidrus bin Abdurrahman Balfaqi, dan dari Al-Habib Abdurrahman Al-Mashhur. Keduanya dari Al-Imam Al-Habib Ahmad bin Ali Al-Junaid, dan Al-Habib Ali bin Ahmad bin Ali Al-Junaid mendapatkan daripada Al-Habib Abdullah bin Husain Balfaqi. Semuanya bermuara kepada Al-Habib Abdullah bin Husain Balfaqi. Al-Habib Abdullah mendapatkan dari ayahnya Husain Balfaqi, Husain Balfaqi dari Aidrus, dari khalnya Aidrus bin Abdurrahman. Al-Habib Aidrus dari ayahnya Allamatud Dunya Abdurrahman bin Abdullah Balfaqi, dari ayahnya Al-Habib Abdullah bin Ahmad Balfaqi wal Habib Abdullah bin Alwi Al-Haddad, dari Umar bin Abdurrahman Al-Attas, dari Husain bin Abi Bakar bin Syekh Abu Bakar, dari ayahnya Syekh Abu Bakar bin Salim, dan Syekh Abu Bakar bin Salim membaca Sahih Bukhari dari guru-gurunya yang sangat banyak. Di antaranya Ahmad bin Alwi Bajahdab, di antaranya Ma'ruf bin Abdullah Bajamal, di antaranya Umar bin Muhammad bin Abi Bakar Basyaiban, di antaranya Abdullah bin Muhammad Bagushair, dan Umar bin Abdullah Bamakhramah. Mereka semua membaca Sahih Bukhari daripada Al-Imam Ainul Mukashifin Abdurrahman bin Syekh Ali bin Abi Bakar Sakran, dari ayah dan pamannya, dari ayahnya Ali bin Abi Bakar Sakran, dan dari pamannya Abdullah Al-Aidrus bin Abi Bakar Al-Aidrus. Dengan sanad ini bermuara kepada keduanya, Abdullah bin Abi Bakar Al-Aidrus dan Syekh Ali bin Abi Bakar Sakran. Sebagaimana Al-Imam Al-Habib Abdullah bin Ahmad Balfaqi juga membaca Sahih Bukhari dari gurunya Al-Habib Abdurrahman bin Abdullah Baharun, dari gurunya Al-Habib Abu Bakar wa Muhammad Al-Hadi Ibn Al-Imam Al-Qadhi Abdurrahman. Keduanya dari ayah mereka Al-Qadhi Abdurrahman bin Ahmad Shihabuddin, dan beliau Al-Qadhi mendapatkan daripada Al-Imam Al-Muhaddith Muhammad bin Ali Khalid, dari gurunya Al-Habib Muhammad bin Abdurrahman Balfaqih Al-Asga, dari gurunya Al-Imam Syekh Ali bin Abi Bakar Sakran wa Abdullah bin Abi Bakar Aidrus. Keduanya dari ayah mereka Abu Bakar Sakran, dan paman mereka Umar Al-Mihdar, dan keduanya dari ayah mereka Abdurrahman As-Sagaf. Al-Imam Abdurrahman As-Sagaf mendapatkan ijazah atau pembacaan Bukhari daripada gurunya Al-Imam Muhammad bin Alawi Sahib Al-Amaim, dari Al-Imam Abdullah bin Alawi Ibn Al-Faqih Al-Mugaddar atau Mugaddam, atau yang dikenal dengan Abdullah Ba'alawi, dari ayahnya Al-Imam Alawi Al-Ghuyur, dari ayahnya Al-Imam Al-Arif Billah Sultan Al-Awliya Ustaz Al-Azam Al-Faqih Al-Mugaddam Muhammad bin Ali Ba'alawi. Beliau membaca kepada Imam Al-Hafidh Abul Hasan Ali bin Muhammad bin Ahmad bin Muhammad bin Jadid Al-Alawi. Beliau mendapatkan dari gurunya Al-Imam Abi Abdullah Muhammad bin Ismail ibn Abi Saif Al-Yamani, dari gurunya Al-Imam Abil Hasan Ali bin Hamid bin Ammar At-Tarablusi, dari gurunya Al-Imam Abi Maktum Isa bin Ibn Al-Imam Abi Dhar Abad bin Ahmad Al-Harawi, dari ayahnya Al-Imam Abi Dhar Abad bin Ahmad Al-Harawi, dari gurunya Al-Imam Abi Ishaq Ibrahim bin Ahmad Al-Mustamli wa Abi Muhammad Abdullah bin Ahmad As-Sarkhsi wa Abul Haytham Muhammad bin Makki Al-Kushmihani. Ketiganya mereka mendapatkan Sahih Al-Bukhari daripada Imam Abu Abdullah Muhammad bin Yusuf bin Matar bin Saleh Al-Firabri. Wal-Firabri mengatakan bahwasanya saya membaca kitab Sahih Al-Bukhari kepada Imam Al-Muhaddithin Abi Abdullah Muhammad bin Ismail bin Ibrahim Al-Bukhari dua kali. Pertama di Firabr dan kedua di Bukhara di Rusia. Beliau mendapatkan dari Al-Imam Al-Bukhari dengan sanad periwayatan ini, dan masih banyak lagi sanad-sanad periwayatan daripada kitab Sahih Al-Bukhari. Saya ijazahkan kepada hadirin sekalian sehingga kita tersambung dengan mereka para aulia, para salihin. Rabbi fanfa'na bi barakatihim wa husnal husna bi hurmatihim wa amitna fi tariqatihim wa ma'afatihim min al-fitani ala hadhihi niyyatun salihah ila hadratin Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Al-Fatihah.
يا حي يا قيوم يا أرحم الراحمين تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم يا أرحم الراحمين. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله رب العالمين.